ጸጋን ሳይነ ወይወት ረከብነ ጸጋን ሳይነ ወይወት ረከብነ በኃይለ መስቀሉ ለኢየሱስ ክርስቶስ በኃይለ መስቀሉ ለኢየሱስ ክርስቶስ በኃይለ መስቀሉ ኪያከ እግዚኦ ናኩተ ወንሴብሐከ እግዚአብሔር ኪያከ እግዚኦ ናኩተ ወንሴብሐከ እግዚአብሔር በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ሰላም ስድራ እግዚአብሔር ኣብዚ ዘለኹም ይብዛሓልኩም ሎማዓንቲ ከም ፍቃድ እግዚአብሔር ኣገዳሲ ዝኾነ ኣርእስቲ ንሪኢና ኣርእስትና እንታይ ዝብል ድሕነት ብእምነት ወይስ ብግብሪ መጽሓፍ ቅዱስ ብዛዕባ እዚ ነገር እንታይ ይብል ናይ ኦርቶዶክሳዊት ቤተክርስትያን ኣቦታትከ ካብ ቅድም ጀሚሮም ክሳብ ሕጂ ዘለዉ እንታይ ይብሉ ብሕፅር ዝበለ ኦርቶዶክሳዊት ቤተክርስትያን እንታይ ትብል እሺ በመጽሐፍ ቅዱስ ምስ ንጅምር ኣብ ኤፌሶን ምዕራፍ 2 ቁጥር 8 ክሳብ 10 ከምዚ ዝብል ኣሎ ብጸጋ ኢኹም ዝደሓንኩም ማለት ብእምነት እዚ ድማ ካብ ገዛ ርእስኹም ኣይኮነን ውህበት ኣምላኽ እዩ ሓደ እኳ ከይምካሕ ብግብሪ ኣይኮነን ንሕና ብክርስቶስ ኢየሱስ ንሰናይ ግብሪ ዝተፈጠርና ስሩሑ ኢና እሞ ኣምላኽ ኣቐዲሙ ዘዳለወልና እዩ ይብል ኣብዚ ጽሑፍ እዚ ከም ንሪኦ ዘለና ምድሓን ብጸጋ ከም ዝኾነ ኢና ክንግንዘብ ንኽእል እዚ ማለት ብእምነት ከም ዝደሓና ይዛረብ ዘሎ ኣብ ሮሜ ምዕራፍ 3 ቁጥሪ 23 እውን ከምዚ ይብል ኩሎም ሓጢኣት ገይሮም ክብሪ ኣምላኽ ስኢኖም በቲ ብኢየሱስ ክርስቶስ ዘሎ ምድሓን ግና ብጸግኡ ብናጻ ይጸድቁ ይብል ኣብዚ እውን ልክዕ ኩሉ ሓጢኣተኛ ከም ዝኾነ ኩሉ እውን ኣብ ትሕቲ መርገም ከም ዝነበረ ብኢየሱስ ክርስቶስ ዝመፀ ጸጋ ወይ ድማ ብኡ ብምእማን በቲ ክርስቶስ ዝሰርሖ ናይ ጽድቂ ስራሕ ድሕነት ወይ ጽድቂ ከም ዝርከብ ይዛረብ ኣብ ሉቃስ ምዕራፍ 18 ቁጥሪ 13 እውን ትርኢና እውን እቲ ሓጢኣተኛ ዝነበረ ፈሪሳውን እቲ ቀራጽ ቀረጽ ዝነበረ ናብ ኣምላኽ ክልቲኦም ክጸልዩ ከለዉ ንርኢ እቲ ሓደ ኣነ ሰናይ ግብሪ ይገብር እየ ኣነ ጻድቕ እየ ሕማቕ ነገር ኣይገብርን ዝብል ኣብ ውሽጡ ኣብ ልቡ ኣሎ እቲ ሓደ ግን ሓጢኣቱ ተኣሚኑ እንታይ ይብል ኣምላኽ ንዓይነ ሓጢኣተኛ መሓረኒ ጥራይ ኢሉ ካልእ ኣይበልን መን እዮም ተማሒሮም እቲ ኣነ ጻድቕ እየ ዝብል ዝነበረ ምሕረት ኣይረኸበን እቲ ኣነ ሓጢኣተኛ ኢሉ ሓጢኣት ተኣሚኑ ዝቐረበ ግን ምሕረት ረኺቡ ከሎ ናብ ቤቱ ክምለስ ከሎ ተፈዊሱ ድሒኑ ንርኢ ማለት እዩ እሺ እምበኣር ካብዚ ዝረኣናዮ ጥቕስታት ብዛዕባ ብእምነት ዝርከብ ድሕነት እዩ ዝዛረብ ማለት እዩ ብግብሪ ከዓ ዝዛረቡ ጥቕስታት ኣለዉ ብግብሪ ከም ዝደሓን እውን ኣብ ያዕቆብ ምዕራፍ 2 ቁጥሪ 14 ክሳብ 26 ከምዚ ይብል ኣሕዋተይ ሓደ ሰብ እምነት ኣለኒ ግና ግብሪ የብለይን እንተበለ እንታይ ይጠቅሞ እምነት ከተድሕኖ ትኽእል እያ ከምቲ ስጋ ብዘይ መንፈስ ዝሞተ ከምኡ ድማ እምነት ብዘይ ግብሪ ሞት እያ ኣብዚ ከዓ እንታይ ይብል ኣሎ ያዕቆብ ኣቱም ኣሕዋተይ እምነት ብዘይ ግብርሲ እንታይ ትርጉም ኣለዋ እምነት በይናስ ከተድሕነኩም ትኽእል ኣይተድሕንን እያ ስጋ ብዘይ ነፍሲ ሞት እያ ብዘይ መንፈስ ልክዕ ከምኡ ድማ እምነት ብዘይ ግብሪ ምንም ጥቕሚ የብላን ይብል ማለት እዩ ኣብ ማቴዎስ ምዕራፍ 7 ቁጥሪ 21 እውን እንታይ ይብል
فقادتي أب سمايات زل أبوي زجبر مبر قويتاي زبلن كله منقصة سمايات أي عتون إيو يبل إشي قويتاي زبلن كله منقصة سمايات أي عتون إيو حجي قويتاي الكاس لزع من كاس منقصة سمايات أي عتوني خان تايد أني كتم مالو زل لك أنا جرال لك نسودم ما منقصة سمايات زقت إيو انتاي يخدم مالو زل لك خاب قويتاي تراي زي كونس جبري كهلو كالو انت اينا جبري فقاد ابوي محلاو يبل مالتي سلازي جبر تقبر الله مالتي اماتي واسم عراف اسران حمشتن قزر سلاسان حدن ون كم زيبل تأمية نيرة نسخاد ما تأمية نيرة أبلعهمني كابزوم نناقشتي زقوركم وو زبلنا عي كم زقوركم وو النابلة بزعبا سناي قبر مقبار يزارب مالتيو هفتم وداءتا فردي تمشد الشغالة وين قلز بهالو انبار أبزخ عني بأمنة راي زي كونس قبر خمزة دلوون ينقرنا مالتيو مهنياتون ندخام حجاز نزتأمي معنقال نزتأمي مرواي نزحازنا مبرتاع زي أملاخ زداليو سناي نقر كريستوس عبز مدر خلو زقورة زنبرة مالتي فيليب اسم معرف كل التغزر عصر تخلتون نحاد حدكم بفرهات من قدقات سرحو أملاخ نسناي باهقو كتدولين كتقورون أباخاتكم زعي يبل أبزغم من الرئيق عني سناي نقر نخنقبر أملاخ مسانا خم زعي أملاخ كم زبارات عنا يرى مالتيو أشي انبار أبزز ناي مسحف كل الزنب من عين تقصدات قليان بزعبا بأمنت رايز ركب دحنت كم زلو يزاربا قال إيه خاني امنت كم يعيقب مالتيو امنت بينا خاني موتي كم زغنت هياو نختكون جن قبر خمزة اللي هاي زارب مالتيو اشي نايا بيت كريستيان عبوتات كنتا يبلو حدا خم نايا بيت كريستيان عبوتات فلوت زغنة قدس باسليوس وي باسليوس عبي توهيل زفلت 300 كساب 307 عامة مهرد فرنجة وقاطرة مالتيو كباب زنبر انتا يبل بزي صقا زدحن يلن بزي فقار جنا صقا زغبل يلن يبل مالتيو اذا مالت بزي صقا املاح كندحن اينخلينا لك حورا قدس باولوس كم زبلو بصقا يخوم زدحنكم كم زبلو صقا املاح يلينا اينخندحن نسو زي تصوعو نسو محرز زي قبرو خدحن زخيل يلن نجر جن نتصاوعت ناي أملاخ نتصقع أملاخ ناي مقبال حلاف النت جن ناي نفس وقف مالتي أنا مدهاني توهيبني إذا مدهانيت بجبو إن دحر زي وحيد أيوه خدحنا يكلني لك عم نفساوي هوت كأني إذا ناي أملاخ تصقع ناي زي أبير تصقع ناي دحنت علامة بجبو إن دحر زي تقبلنا يو بت دحنت هاي نركبنا مالتي أو نشنا ناونكم إلهم تايلهم أملاخ نقول العالم دحنت كوينو تقاليسيو كريستوس نقول العالم أقراني مسكال تسقيليو نجر جن كل عالم يدحن مالت هيكونن تايلاني يتم زقبلوه يتم سلي يتخفيلو إلهم بإمنات زقبلوه يمزدحنو إلهم مالتي قدوس غرغوريوس زانيسيس كم زيبل نفس مس أملاخ بمتحبارك كمتمعبل ناي فقرة تكبارات دما زيادة نكريستوس كتمثل اتخلال المقد مخانو يبل سلازي هوراي قدس باولوس وين دحنتكم فصومي يبل إذا ما بوتات كم زبلو زلون دحنت كاب أملاخ يتركب بناتكا قلبت ويبناتكا صعري كونت انتا دحنت تركب جن اتا دحنت اباخا نخت عيي اتا دحنت اباخا نخت فتصم جن كتقبلها ختكيل عليك
ድሕነትካ ፈጽም ተባሂሉ ከም ተጻሕፈ ማለት እዩ እዚ ማለት ሰናይ ግብሪ ክትገብር ኣለካ ናይዚ ድሓነ ውጽኢት ክህልወካ ኣለዎ ብእምነተይ ድሒነ ትብል ተኾንካ ነቲ ዝድሓንካየ ድሕነት ነቲ ክርስቶስ ዝገበረልካ ግብሪ ብርግጽ ማንም ብርእሱ ዝድሓነ የለን ክርስቶስ ንኹሉ ዓለም ናጻ ኣውፂዋ እዩ ገብረ ሰላሙ በመስቀሉ እዩ ዝብል ብመስቀሉ ሰላም ኣምጽአ بمسكالو عرق أمسى بمسكالو نخلو ودسب دحنة هابة مسرو سعرقو يبل إذا حجي بناتنا جبري كونن وي بناتنا سراحة يكونن تايداني بزنا إجزابير سجان بنا إجزابير سجان محرة ترايب نمك حل نجر تليون إجزابير محرتي نجر جن نزي بسركن بقدس النان كم زي ماتيوس وانجلز ولو قويتاي زبلن من قصد أملاخ آيات تونيون تايداني فقاد تي عب سميع زلو أبوي زجبر نسيو فقاد من قصد سميعات كأتو زخيل نعملاخ كحقوس زخيل ون مالتي سلازي كاب كالات بزحالفة كام مؤمن تراي زحالفة امنت كاب بجبر خد قلت خلها نجزابير تحقوس مالتي سلازي ستراك زابير زنبرنا جزية زي مثل عبزي دحنت بامنت ويس بجبري زبل حسابكم زلكم حسابكم أكافلوا وسبحان الله زابير ولا يتدنقل ولا مسكالكم برامين